ضلعي رپورٽر ڄامشورو محمد سفر سيوهاڻي سڄي دنيا ۾ جشن عيد ميلاد النبي جي سلسلي ۾ جلسا جلوس ۽ ريليون جاري ۽ ساري آهن. سيوهڻ جي غوثيه مسجد پنجون ٿا محله سيوهڻ لڳ داديچي موري سيوهڻ جي مسجد ۾ جشن عيد ميلاد النبي جي سلسلي ۾ هڪ عظيم علي شان جلسو منعقد ڪيو ويو. هن جلسي جي صدارت سيوهڻ شهر جي شان جماعت اهل سنت سيوهڻ جي سربراهه سائين مفتي عبدالعليم چنا جن ڪرڻ فرمائي. جڏهن ته هن جلسي کي خصوصي خطاب محترم سائين مفتي فيض محمد سڪندري سڪرنڊ جي ڪرڻ فرمايو. هن جلسي ۾ پنجوٿا محلا سولنگي مولا سان گڏ سيوهڻ شهر جي عوام ۽ جماعت اهل سنت جي ڪيترن ئي علماء اڪرامن قرآن پاڪ جي حافظن شرڪت ڪرڻ فرمائي. جڏهن ته هن جلسي جي آخر ۾ سيوهڻ جي شان جماعت اهل سنت سيوهڻ جي سربراهه سائين مفتي سائين عبدالعليم چنا جن ملڪ پاڪستان جي سلامتي لاء هن جلسي ۾ آيل علماء اڪرام، حافظن ۽ عوام جي خوشحالي لاء دعا گهري. آخر ۾ مسجد غوثيه جي انتظاميه طرفان هن جلسي ۾ آيل سڀنين ماڻهن کي ننگر کارايو ويو. اشهد اني رسول الله ڇا تون اها به شاهدي ڏيندين مسلمان ڪذاب پنهنجي لاء چوندس ته مان الله جو رسول آهيان چي انا اصم لا اسمع مان ٻوڙو آهيان تنهنجي ڳالهه ٻڌان ئي ڪونه ٿو. سبحان الله. جي تون اها ڳالهه ڪرين ٿو شاهد وڃي ٿو حضور جي لاء ٿو پڇي ته سائين الله جو رسول آ چي هائو مڃان ٿو مان چي مان ٻوڙو.